منی دماغ ءِ تہا چند خیالات بیان واجہ سے فرمائنا۔ عزیزان محترم، بیا ریوسا ریا، بیا پشتا ریا، چہ تربت در کایا، پنجگور ریا، بیا گرنے، چہ پنجگور، پنجگور 12 شہر گرگ شروع کنا، دورہ شروع کنا، پدا در کایا، تربت، تربت جننے، دورہ را گرنے، چہ تربت در کایا، عزیزان محترم، رئینے گوادر، گوادر در کایا، رئینے پیچکان، پیچکان در کایا، رئینے جیونی، بیا چہ جیونی در کایا، عزیزان محترم، واپس پسنی ریا، چہ پسنی در کایا، رئینے اورماڑہ، بیا ریوس کنا ریا پنجگورا۔ پنجگور، شہر سری کوران، عزیزان محترم، نظر دور بدے، ترا مدرسہ نظر آیگا ایں، پنجگور وشبودا وتی نظر را دور بدے، ترا مدرسہ نظر کیت، کمی دیما بیا، گرمکان نظر دور بدے، کمی دیما بیا، گرمکان چارا، مدرسہ ترا نظر کیت۔ کمی دیما بریا، خدا آبادان چارا، مدرسہ ترا نظر کے۔ کمی دیما بریا، تسپا چارا، پنجگور ترا مدرسہ گندگا کے۔ عزیزان محترم، بیا کمی سورتو ریا، ترا ام المدارس گندگ بیتی، سورتو ترا مدرسہ نظر کے۔ بیا چتکان ریا، مدرسہ نظر کے۔ بیا عیسائی ریا، مدرسہ نظر کے۔ بیا آخری پنجگور شہر، آخری علاقہ بلوچستان ترا مدرسہ نظر تے۔ شہ بلوچستان تی سفر پنجگور اختتام بی۔ شہ بلوچستان تو وتی سفر نیت را بندے، تو وتی سفر نیت را گرے۔ عزیزان محترم، تربت ضلع تو چوسک کا بریک کنے، میری مفتی مراد جان ترا گندگا کے۔ شیخ اگر مفتی ساعد حسین ترا گندگا کے، عزیزان محترم، کلاتکا مدرسہ گندگا کے، مندا مدرسہ گندگا کے، آسیا آباد مدرسہ گندگا کے، بیا ڈسٹرکٹ تہا، بیا شہر تہا، عزیزان محترم، آپسرا بگرے تا چاسرا، چاسرا بگرے تا شہید تمپا، شہید تمپا بگرے تا ملک آباد، تمام پنجگور، عزیزان محترم، برادران اسلام، قابل صد احترام واجہ و بزرگ، میریا مفتی مراد جان، ترا مولانا الیاس صورت تا رسی۔ شیخ دگرا مفتی زاہد حسین، ترا مولانا الیاس صورت تا رسی۔ عزیزان محترم، آپسرا ترا مولانا الیاس صورت رسی۔ عزیزان محترم، ترا تربت مرکزی مدرسہ مولانا الیاس صاحب صورتا ترا مولانا الیاس رسی۔